1 ایکڑ ساݙا 15 لکھ تے وی پہنچ ڳئے۔ باغ دا ٻورا اے اہم ہے، اے ٻورا نہیں، اے امبلی ہے، پھل چیندا پئے۔ کہ آم اس وقت سب سے اہم مرحلہ ہے، پھولوں کے نکلنے، پھل کے بننے، ذرا سی بھی کوتاہی پیداواری عمل کو ڈائریکٹ نقصان دے سکتی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کسان بھائیو، آج ہم ایک آم کے باغ میں موجود ہیں اور آج یہاں ایک کسان جو ہے وہ سپرے کروا رہے تھے۔ ہم نے سوچا کہ ان سے پوچھتے ہیں اور جاننے کی کوشش کرتے ہیں کہ یہ کیوں سپرے کر رہے تھے۔ لیکن ایک بات میں آپ کو بتاتا چلوں کہ آم اس وقت ایسے پیداواری مرحلے میں داخل ہو چکا ہے جو سب سے اہم مرحلہ ہے، یعنی پھولوں کے نکلنے اور پھل کے بننے کے مرحلے میں داخل ہو چکا ہے۔ اس مرحلے کے اندر آپ کی ذرا سی بھی کوتاہی آپ کے پیداواری عمل کو ڈائریکٹ جو ہے وہ نقصان دے سکتی ہے۔ اس سے نقصان یہ ہوگا کہ آپ کے آم کی پیداوار جو ہے وہ کم ہو جائے گی۔ اس لیے آج ہم جو کسان ہمارے ساتھ موجود ہیں، ہم ان سے پوچھتے ہیں کہ وہ آج اس باغ کو سپرے کیوں کر رہے تھے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے سائیں؟ خیریت، ٹھیک ٹھاک؟ الحمدللہ۔ اللہ ایمان بخشے، جیندا رہیں۔ اچھا، اے ݙسائے، اڄ اتھاں تہاݙے باغ اچ سپرے تھیندی ودی ہے، کیڑھی چیز دی سپرے کیتی پئی؟ جی، اے سپرے کروائی سے سائیں، کئی ݙیہاڑے پہلے بارشاں تھئن ساݙے کولوں، اوں بارش اچ مکھی آ ڳئی، جیکوں اساں سرائیکی تیلا آہدے ہیں۔ او تیلا تے حملہ کیتے، جیوں ہی اے ݙیہدے پئے وے ٻورا نکھتا کھڑے۔ ہاں جی۔ اے ساݙے باغ دا ٻورا، اے اہم ہے، اے ٻورا نہیں، اے امبلی ہے، پھل چیندا پئے۔ صحیح ہے۔ ایندے اتے آ تے کالا تیلا آ تے حملہ کر ݙیندے۔ صحیح۔ امبلی کمزور تھی ویندی ہے، جیویں ہک وائرس لڳ ویندی ہے انسان کوں۔ صحیح ہے۔ یا کہیں پودے کوں۔ اوندے چ اے ساݙی ورائٹی چٹا چورسا ہی وے۔ صحیح ہے۔ اے ہݨ چٹا چورسا دا باغ ہے؟ جی، جی، اے اساں سپیشل رہایا ہوئے، ساݙا الحمدللہ، الحمدللہ، ہک اے نہیں، ٻئے وی ہن باغ ساݙے ہن یکے چٹے چورسے دے۔ ہکو ورائٹی رہی؟ ہکا ورائٹی، کیونکہ ساݙے پاکستان وچ اے پہلے نمبر تے چٹا چورسا ہے۔ اچھا۔ ساݙا دبئی وی اساں سپلائی کرنے ہیں ہر سال، سعودی وی سپلائی کرنے ہیں، چٹا چورسے کولوں بہتر ٻئی ورائٹی اتھاں کوئی کائنی۔ کیا وجہ ہے ایندے، کیا خوبی ہے؟ ایندی خوبی اے اچھا وچ اچھا ہے، کھاوݨ کیتے وی اور ݙیوݨ گھنݨ کیتے وی اے بہترین ہے۔ مطلب تحفے ݙیوݨ؟ تحفے ݙیوݨ کیتے اے کامیاب ہے۔ اور چٹا چورسا کتھائیں وی پاکستان دے کونے تے پچھسوں، آکھسن پہلے نمبر تے اے ورائٹی ہے۔ اے ورائٹی ہے۔ اے ورائٹی ہے۔ اچھا، اساں ڳالھ کریندے پئے سے اے سپرے دے حوالے نال۔ جی، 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 جی۔ ایکوں بیماری لڳی کھڑی ہے، ات واسطے سپرے کیتی پئے وے؟ جی، جی، ایکوں تہاکوں میں ولا دہریندا پیاں کہ تہاکوں میں ݙسے بارشاں تھئن، بارشاں دی وجہ کولوں اے جیڑھا ہے تیلا یا انہاں تے حملہ کرݨ پئے ڳئے۔ تیلے دی وجہ کولوں اساں سپرے کیتی ہے ایکوں کہ تیلا انہاں تے مزید حملہ نہ کرے۔ اساں پوٹاس دوائی وی استعمال کرنے ہیں ایندے اتے۔ اچھا۔ بھئی ایکوں جیڑھا مضبوط کرے، امب کوں صحت مند بݨاوے۔ ٹھیک ہے۔ الحمدللہ ایں ٹائم ساݙا باغ ٹاپ تے ویندا پئے پاکستان اچ۔ اے ول تہاکوں میں ݙسی ونڄاں، ساݙا ٻیا باغ اگر چیک کرݨا ہووے تے کر سڳدے وے۔ اے جیڑھا ٻور اے ݙیہدے پئے وے، اساں اے سپرے ایکوں کر چکے ہیں۔ صحیح ہے۔ اے ٻور ساݙا کلیئر نکل آئے۔ صحیح ہے۔ اگر جیڑھے تک سپرے نہیں ویندی، او مکھی حملہ کریندی ہے، ٻور کالا تھی ویندے۔ صحیح ہے۔ سمجھ آئی وے؟ او ٻور کالا تھی ویندے، کالا تھیوݨ دے باوجود او ٻور ناکام تھی ڳیا، ختم تھی ڳیا۔ ایں وجہ کولوں اساں سپرے کرینے کہ او کالا ٻور نہ تھیوے۔ حفاظتی سپرے۔ حفاظتی سپرے اساں کرینے، جیکوں توں حفاظتی سپرے آکھیا ویندے۔ صحیح ہے۔ اچھا، اے امب دی ورائٹی دے حوالے نال ڳالھ کریندے پئے وے، سارے کنے چنڳی جیڑھی چونسا ہے؟ سارے کولوں ٹاپ تے چٹا چورسا ہے۔ الحمدللہ، او اڳوں سیزن آندا پیا امب دا، تہاکوں ولا قسماں گھن آئی تاں تہاکوں کھویسوں۔ صحیح۔ تساں آکھسو بھئی واقعی اے چٹا چورسا منیا منایا اور چنڳی ورائٹی ہے۔ تے اے ݙساؤ، ٻئے وی تہاݙے باغ ہن؟ جی الحمدللہ، ٻئے وی ہن ٹکڑے ساݙے۔ اتھاں صرف ایہا ہکا ورائٹی؟ ایہا اساں ورائٹی ایہا ہکا رہینے ہوندے ہیں۔ اے ہݨ جیڑھے باغ کھڑے کتی سال دا ہوسن پودے؟ اے تقریباً پودا ہی وے ساݙا 1.5 تے 2 سال دا۔ اچھا، ٻہوں وݙا تاں سارا تھی ہے ول۔ الحمدللہ، کیونکہ اساں تہاکوں ݙسیا کہ ہک بندہ مکمل وی رہ ویندے۔ ایندی ݙیکھ بھال۔ ݙیکھ بھال کیتے۔ مطلب ݙیکھ بھال صحیح طریقے نال۔ تریجھے سال ساݙے کولوں چورسا پھلدے۔ اے ہݨ پھلیا پئے۔ اے پھلیا پئے۔ چلو ماشاءاللہ، اللہ برکت پاوے تہاݙے رزق۔ آمین، آمین۔ جی تو ناظرین، جیسا کہ یہ کسان بھائی آپ کو بتا رہے تھے کہ اس وقت ان کے علاقے میں چند دن پہلے بارشوں کا ایک سلسلہ چلا، جس کے بعد ان کے باغ کے اندر کچھ بیماریاں جیسا کہ تیلا، بور کی مکھی اور بور جو ہے وہ کالا ہو رہا تھا، جس کے بعد انہوں نے یہاں پر حفاظتی سپرے کیا ہے۔ اور اس کے علاوہ یہ بھی کہہ رہے تھے، یہ آم کی اگر آپ کوئی ورائٹی کاشت کرنا چاہتے ہیں، آم کا باغ لگانا چاہتے ہیں، تو ان کے خیال سے آم کا جو باغ ہے وہ سب سے بہترین، سفید چونسا، جس کو یہاں یہ لوگ چٹا چونسا بھی کہتے ہیں، وہ سب سے بہترین ورائٹی ہے۔ اگر ہم بات کریں، ان سے پوچھ لیتے ہیں چھوٹی سی بات کہ فی ایکڑ، اگر 1 ایکڑ فروخت کیتا ونڄے، تیار باغ ہووے، کتنے تک وک ویندا ہوسی؟ اگر 1 ایکڑ، یعنی کہ جیکوں اساں سرائیکی اچ کلہ آہدے ہیں، اردو اچ ایکوں ایکڑ آکھیا ویندے۔ ایکڑ اگر اے تیار ہووے تاں ایکڑ ساݙا 5 توں 6 لکھ ݙیندے سال دا۔ 5-6 لکھ روپے۔ 5-6 لکھ روپیہ۔ اگر اے فل تیار تھی ونڄے جیلے، اوں ویلے 1 ایکڑ ساݙا 15 لکھ تے وی پہنچ ویندے۔ اے صرف ݙیکھ بھال تے، ݙیکھ بھال تھوڑی ہوسی، 5-6 لکھ ول وی تھی ویسی۔ ول وی تھی ویسی۔ اگر زیادہ چنڳی ݙیکھ بھال کریسو تاں 10-15 لکھ۔ 10-15 لکھ تے پہنچ ویسی۔ جیوں ہی پودا سٹیپ بائی سٹیپ پودے دے نال چلݨا پوندے، سٹیپ بائی سٹیپ۔ صحیح ہے۔ سمجھ آئی ہے؟ ایندے نال پودا جیوں ہی جوان تھیندا ویسی، تساں نال ایندی تیاری اچ رہسو۔ خدمت کرے۔ خدمت ایندی کریندے رہسو، جیوں اے سٹیپ بائی سٹیپ اے تیار تھیندا ویسی، پودا جیوں وݙا تھیندا ویسی۔ ہݨ مثلاً پودا ݙتے پہلے پہلے سال 30 پیٹیاں۔ صحیح ہے۔ ولا اے ݙیسی 50 پیٹی، ول اے ݙیسی 100 پیٹی، صحیح ہے۔ ول اے 150 پیٹی، ایویں اضافہ کریندے کریندے اے تقریباً 300 پیٹی، 400 پیٹی تک ویندے۔ صحیح ہے، ماشاءاللہ، صحیح مطلب پیداوار ہے۔ جی، الحمدللہ، الحمدللہ، ایں وجہ کولوں ساݙا چونسا ایں پاکستان میں کامیاب ورائٹی ہے۔ جی تو ناظرین، یہ بھی آپ نے سن لیا، یہ کہتے ہیں کہ اگر آپ باغ کی صحیح طریقے سے دیکھ بھال کرتے ہیں، اس کی ہر مرحلے کے اوپر اس کی دیکھ بھال کے حوالے سے خیال رکھتے ہیں تو آپ 15 لاکھ روپے فی ایکڑ بھی کما سکتے ہیں۔ اور اگر آپ تھوڑی کم دیکھ بھال کریں گے تو ظاہر سی بات ہے وہ منافع بھی آپ کو بتا رہے ہیں کہ 5-6 لاکھ آپ اس میں سے آمدن ہوگی آپ کو۔